تربت ءِ بی اے پاس جنین چکے گردہ ءِ نادراہی ءِ آماچ ءُ گوستگیں 3 سال ءَ چہ آئی ءِ گردہ ہراب اَنت۔ آئی ءِ علاج مات ءُ پت ءِ وس ءُ واک ءَ چہ در اِنت۔ دلگوش کنیں چہ تربت ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ ءِ دمگ گوگدان ءِ جاہمنند ملنگ شاہ ءِ 20 سالی چک بانک مسرت گردانی نادراہی ءِ آماچ اِنت۔ آ گوشیت، بی اے ءِ چکاس ءِ نیام ءَ آ تکلیف بوتگ، علاج کتگ، ڈاکٹراں گوشتگ تئی دوئیں گردہ ہلاس اَنت، بدلی لوٹ اَنت۔ اے باروا مسرت، آئی ءِ بلوک ءُ پت ءَ گوشت۔ گردہ ءِ مریض ایں، 3 سال ایں۔ اچھا، ساری ما وتی وس ءِ مطابق ءَ آئی علاج کتا۔ او مئے نوں گنجائش ءَ ڈن ایں، گردہ یعنی فیل اَنت، دوئیں فیل اَنت۔ او گردہ ءِ بدل ءِ وس او لوٹی ڈاکٹر۔ ما بیمار آں، منی لوگی ہم بیمار ایں۔ او منی آ چک ایں، بیمار ایں۔ او ما حکومت بلوچستان واجہ سردار ثناء اللہ زہری، او واجہ اختر جان مینگل، او میر اکبر، حاجی اکبر آسکانی صاحبہ، او سمیت، او ہرچی بلوچستان ءِ وزیر او گورنر ما درخواست کنیں کہ مئے چک ءِ علاج ءَ یعنی حکومت بلوچستان واجہ ثناء اللہ زہری آ وتی حکومت ءِ یعنی فنڈ ءَ چہ منی چک ءِ علاج ءَ گردہ ءَ چہ مٹ کنگ ءِ واستہ بست ءُ بند بکن۔ من گردہ ءِ بیماری ءَ 4 سال گتا۔ کراچی توکا علاج بوگا ایں سویٹ اسپتال ءَ۔ گردہ ءِ لوٹگا ایں چہ گردہ ءِ بیار، گردہ ءِ منا گنجائش نیست۔ صوبہ بلوچستان وزیر اعلیٰ زہری ءَ گوں باز دستبندی کی، وزیر اعلیٰ ءَ گوں آ منی مدد ءَ بکنا۔ نواب شریف یا پوریں بلوچستان ءِ وزیرانی گوں باز درخواست پیش کتا۔ ما غریبی مردمی تو حکومت مارا مددی بدے، مزنی مردم مددی بدے، من چوک ءِ گردہ شوتا، مارا طاقت نہیں، پت کمزوری مردمی، ما کمزور ہاں۔ درست مئے مددی ءَ شما مسلمان مددی ءَ میگا بدی، ہرچ مسلمانی مارا مددی بدن گوں ما تکلیف ہاں۔ اے زیبائیں زند ءِ رکینگ ءِ واستہ مسرت سرکار ءُ وتی براتانی کمک ءِ راہ چار اِنت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، گوگدان، کیچ۔